سبحان اللہ۔ فرمایا، وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين۔ اللہ تلاوت قرآن دا ثواب بھائی غلام یاسین مرحوم دے روح کوں پہنچاوے، آمین۔ اے جملے جیڑھے میں علاوہ تساں آمین آکھی کرو، کیونکہ کوئی رب دا یار ٻیٹھا ہوسی جیندے صدقے سارے دا ٻیڑا پار تھیسی۔ اللہ دے پیغمبر کوں بھراویں کھوتے پیسے دے بدلے وچ نبی مصر دی بازار وچ وکدا ریہے، رب دی رضا تے راضی ریہے۔ المختصر، اللہ نے پیغمبر کوں صبریں دا پھل ݙتا ہے۔ 12 سال مصر دے قید خانے چ قید بھگتا کے جیڑھے ویلے نبی کوں اللہ نے صبر دا پھل ݙتا ہے، مصر دا بادشاہ اللہ دے نبی کوں اپݨی دربار چ سݙیس اتے ہتھ ٻدھی ٻیٹھے، آہدے، یوسف، میں بھل ڳیا، میں رل ڳیا، میکوں خبر نہ ہئی جو اتنا شانیں دا مالک ہیں۔ یوسف، تاج دے بعد وی توں ہیں، حکومت دے بعد وی توں ہیں۔ آ، اڄ دے بعد حکومت تیݙے حوالے کریناں، اے تاج تخت تیݙے حوالے کریناں۔ اللہ دے پیغمبر دی تاج پوشی تھیندی پئی ہے، اپݨی سرائیکی زبان اچ آکھاں حلف برداری تھیندی پئی ہے۔ جیویں کوئی ملک دا وزیر اعظم حلف اٹھاوے، ایویں نبی دی حلف برداری تھیندی پئی ہے۔ اللہ دے پیغمبر مصر دے شاہی محل چ جلوہ گر ہن۔ میݙا دل کردا ہے جو ہک آیت ٻئی وی قرآن دی پڑھاں چا، لیکن میکوں سݙیا وی ایں واسطے نے جو قرآن سݨیسوں۔ انشاءاللہ میں جتنی دیر پڑھساں یا قرآن ہوسی یا سوہݨے نبی دا فرمان ہوسی۔ فرمایا، وقال الملك ائتوني به أستخلصه لنفسي، فلما فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين۔ اللہ رب دا قرآن ہے، پیغمبر خدا دی حلف برداری تھیندی پئی ہے۔ بادشاہ آہدے، یوسف، تاج تخت پیا ݙیناں، حکومت تیکوں پیا ݙیناں، پیغمبر خدا دی تاج پوشی تھیندی پئی ہے۔ قبلہ علماء ڄاݨدن، تیݙے واسطے پیا ݙسیناں، امام غزالی پاک تفسیر سورۃ یوسف وچ لکھیا ہے، فرمیندن جݙاں تاج نبی دے سر تے رکھے نے، پیغمبر دی دھاڑ نکلی ہے، اکھیں چوں ہنجو جاری ہن، درد بھری آواز وچ نبی رووݨ لڳ پئے۔ اتنا درد بھری آواز وچ روندن جو مصر دے ایوان دیواراں ہی روندیاں کھڑن۔ بادشاہ حیران ہے، وزیر حیران ہے، اڄ رووݨ دا ݙینہہ تاں نہیں، بلکہ اڄ تاں خوشی دا ݙینہہ ہے۔ اے درد والے لوگ ڄاݨدن جو سڄݨے دا درد کتنا ہوندا ہے، جدائی دا صدمہ کتنا ہوندا ہے۔ بادشاہ پچھے، یوسف، وے اڄ روندا کیوں ہئیں؟ اڄ رووݨ دی ݙیہاڑ تاں نہیں، اڄ تاں تیݙے خوشی دا ݙینہہ ہے۔ اللہ دے نبی رو تے آہدن، بادشاہ، اڄ جݙاں خوشی دا ویلا ہے، میکوں ابا یاد آ ڳئے، میں آہداں اڄ جیویں بادشاہ بݨدا پیاں، اڄ میݙا ابا ہووے ہا، اڄ میݙے بھرا ہوون ہا، اڄ ابے دے پتر ہوون ہا، اڄ میݙے ویر ہوون ہا، میݙی خوشی کوں میلا رنگ لڳ ونڄے ہا، کیونکہ خوشاں ویلے سڄݨ ݙاڈھے یاد آندن، رشتہ دار ݙاڈھے یاد آندن۔ اللہ دے نبی دے فرمانا، مصر دے چلا ڳیا۔ جیویں خوشی دا موقع ہے، اڄ میݙا ابا یعقوب علیہ السلام آیا، اڄ میݙے بھرا آون، میݙے خوشی کوں ڈولا رنگ لڳ ونڄے۔ اللہ دے نبی بھراواں دی جدائی وچ روندے کھڑن، بھراواں جیڑھا کجھ کیتا، او تساں سݨ ٻیٹھے وے۔ پر نبی نبی ہوندے، نبی کریم ہوندے، نبی بدلے تے انتقام نہیں گھندا۔ اللہ دے نبی مصر دے بادشاہ بݨن، جیڑھے شہر دا، جیڑھے ملک دا نبی بادشاہ ہووے، اتھاں نبی رحمت ہی رحمت ہوندی ہے۔ ساؤنڈ والے بھائی دی کوئی مجبوری ہے لائٹ دی، نہ تاں ساؤنڈ تاں چنڳا میں پڑھدا ایندے اندر، لیکن تہاݙی محبت پوری ہووے، سبحان اللہ اچی الاؤ ہا تاکہ محفل وچ برکت آوے۔ میں دور توں سفر کر کے آیا اور دوستاں بڑی محبت نال سݙے، اے میݙا منہ نہیں ہے، منہ والے دا منہ ہے، تے تھر تے آ کے سبحان اللہ۔ مصر دے وزیر اعظم بݨے، آپ دی شرافت حیا دے چرچے مصر دی ڳلی ڳلی وچ تھیندے پن، ٻچہ ٻچہ کھڑا آہدے، آہدن میاں بادشاہ ہووے تاں یوسف جیہاں ہووے، جیندی بادشاہی وچ لوکاں دا مال ہی محفوظ ہے، لوکاں دیاں عزتاں ہی محفوظ ہن۔ اللہ دے نبی دا دور، قحط سالی دا دور آ ڳئے، نال نال والے ریاستیں دے بادشاہیں دے گدام داݨے کنوں خالی تھی ڳئے۔ آپ دے گدام داݨے نال بھرے ہن۔ دشمن ہی آندے پن، سڄݨ ہی آندے پن، داݨے گھنݨ دی خاطر۔ اللہ دے نبی درایاں کوں خالی نہیں ولیندے، ہک ہک دی قدر ٻیٹھے کریندن۔ اڄ تاں ساکوں بخت لڳ ونڄے، اساں بھرا کوں بھل ویندے ہیں، پر نبی ایسا کریم ہئی، نبی اپݨے تاں اپݨے دشمناں نال ہی ایسا وفا ہے۔ کوئی پیا آندے، نبی خالی نہیں ولیندا، پیسے نال ہی داݨے ݙیندن، تے جیڑھا ایویں بوہے تے لنگھ آوے، اوکوں خالی نہیں ولیندے، اوکوں داݨے ݙیندن۔ اے قحط چلدی چلدی شام دے اندر ہی قحط آ ڳئی ہے، کنعان دے اندر ہی قحط سالی دا دور دورہ پیا چلدے، لیکن شام وچ لوگ آندے پن داݨے گھنݨ کیتے۔ ہک قافلہ شام وچ آیا ہے، داݨے گھن تے گزردا پیا ہئی کنعان کنوں۔ قافلے دے سردار آکھے، میاں، لنگھدے تاں اوہے پئے ہیں، اتھوں یعقوب نبی دا دربار ہے، آؤ ٹردے ہیں، نبی دی زیارت ہی کریندے تے اللہ دے نبی کنوں دعا ہی منگویندے ہیں۔ اللہ اکبر۔ جݙݨ قافلہ شام دا ہے، اولاد والیو، درد اولاد دا اتنا ہئی، قرآن گواہ ہے۔ یعقوب علیہ الصلوٰۃ والسلام پتر دی جدائی اچ رو رو کے، اپݨے بیٹے دی جدائی اچ رو رو کے اکھاں چٹیاں تھی ڳیاں، اکھاں سفید ہو ڳیاں۔ قافلے والے جلے قریب آئے، اللہ دے پیغمبر کوں سلام کیتے نے۔ پیغمبر خدا پچھݨا کریندے، آوݨ والے، او تیݙے جسم وچوں میݙے یوسف دی خوشبو آندی ہے۔ آوݨ والے، کتھوں آوے؟ تیݙے اندر یوسف دا کائے نہیں، جو یوسف نال ملاقات کیتی ودے ہو۔ شامی قافلہ ہتھ ٻدھے آہدے، سوہݨیا، اساں تیݙے یوسف کوں نہیں ݙٹھا، اساں شام دے مصر دے واسطے داݨے کیتے ویندے آئے، تیݙی ہݨ کیتے آئے سے، دعا منگواوݨ کیتے آئے سے۔ مصر دا بادشاہ ہے، نواں بادشاہ ہے، سوہݨا وی ݙاڈھا ہے تے سخی وی ݙاڈھا ہے۔ اگر اللہ دا نبی آ، جیندے کولوں پورا ملک خوش ہے، مصر دا ٻچہ ٻچہ اوندیاں تعریفاں کریندے، ہر بندہ اوندے نال پیار کریندے، وݙا سوہݨا ہے تے سخی وی ݙاڈھا ہے۔ اللہ دے نبی حال سݨدے ٻیٹھن، قافلہ روانہ تھی ڳئے۔ یعقوب علیہ السلام دے 10 پوترے ہن، کریل جوان ہن، 10 پوترے ہن۔ میرے دوستو، صبر کرو، ناراض نہ تھیوائے، بالکل صبر نال سݨو، روو، لیکن اکھیں چوں ہنجو وہاوݨے نوں ہائے وائے نہیں کرݨی۔ بڑا صدمہ ہے اکھیں چوں ہنجو وہاوݨ نال، دل دا غم ہلکا تھیندے۔ رووے سہی پر قرآن کوئی دل نال سݨو۔ سبحان اللہ الا ٻیٹھے، کیونکہ تیݙے بھرا دی قبر تے رحمت وسے پئی۔ اے زندگی دا رووݨا یارا، سڄݨ نکھڑ ونڄن۔ زندگی بھر تک بھراواں کوں پتہ لڳدے کہ بھراواں دا صدمہ کتنا ہوندا ہے۔ اللہ دے نبی دی دربار وچ بھرا نہیں بلکہ بیٹے، یعقوب علیہ السلام دے 10 پتر ہن، کریل جوان روندے ہوئے آئن، ہتھ ٻدھ کے آہدن، ابا سئیاں، 40 سال تھی ڳئے، یوسف کوں نہر کھا ڳئے۔ ابا، تساں یوسف دے درد چ راتیں ݙینہہ روندے۔ قرآن گواہ ہے، جݙاں شام تھیندی ہئی، اللہ دے نبی اپݨے دروازے تے کھڑ مصر تے منہ کر کھڑدے ہن اتے آہدے ہن، کیݙے ڳیوں میرا یوسف، یا حسرۃ علی یوسف، او کیݙے ڳیوں میرا مٹھا یوسف، وابیضت عیناہ من الحزن فہو کظیم۔ میرا یوسف، تیݙے درد اچ روندے روندے میرے اکھاں چٹیاں تھی ڳئین۔ میرے ٻچڑا کیݙے ڳیوں، کݙݨ آسیں؟ اللہ دے نبی دے بارگاہ وچ بیٹے روندے ہن، ہتھ ٻدھ کے عرض کرن، بابا، 40 سال تھی ڳئے، یوسف کوں نہر کھا ڳئے۔ ابا سئیاں، تساں ساݙے کول کݙاہیں پچھیا ہی کائے نہیں کہ ساݙی کیویں پئی نبھدی ہے، کیویں ساݙی گزردی پئی ہے۔ ابا، قحط اچ مبتلا ہیں، ساݙے ٻچے ہی بکھ مردن۔ ابا سئیاں، مہربانی کرو، ساݙی کوئی مدد فرماوے۔ جݙاں پتر فریاد کیتی ہے، اللہ دے نبی یعقوب علیہ السلام فرمائے، فرمانے، ٻچڑے، رووو نہ، ہݨے ہݨے ہک قافلہ آئے، جنہیں کوں خبر ݙتی ہے، مصر دا نواں بادشاہ ہے، جیڑھا سوہݨا ݙاڈھا ہے، سخی وی ݙاڈھا ہے۔ ایویں کرو، مصر چلے ونڄو، مصر دے بادشاہ کنوں داݨے گھنو، میکوں ہݨے ݙسنے، ایسا سخی ہے، کہیں در آئے کوں خالی نہیں ولیندا۔ اللہ دے نبی دا پتر رو کے عرض کرن، بابا، غربت دی چکی ہے، اتنا پیسدے پئے ہیں، ساݙے کول اتنا پیسے کائے نہیں جو بادشاہ دی دربار وچ ونڄوں، پیسے ونڄ کے چا کے ݙیوں۔ ابا، ݙاڈھے غریب ہیں، پیسے اتنا کائے نہیں، متاں بادشاہ خالی ولا چھوڑے۔ اللہ دے نبی بیٹھے فرمیندن، میݙے ٻچڑے، میں سݨی ٻیٹھاں، وݙا سخی ہے۔ پہلے تو تیکوں پیسے نال، توجہ میرے والے پاسے کریسو سارے حضرات، راوی ٻیٹھے ہوئے، ذہن وچ ڳالھ پوندی پئی ہووے تو ہتھ چا کے سبحان اللہ لاؤ، تاکہ محفل وچ برکت آوے۔ اللہ دے نبی بیٹھے فرمیندن، ٻچڑے، او میں سݨی ٻیٹھاں، ایسا سوہݨا تے سخی ہے۔ فرمایا، پہلے تو پیسے نال داݨے ݙیسی، اگر پیسے نال نہ ݙیوے، میݙا ناں چا گھنائے، آکھائے یعقوب نبی دے پتر ہیں، یعقوب نبی دے بیٹے ہیں۔ اللہ دے نبی بیٹھے فرمیندن، خالی کائناں ولیسی، میݙے ناں دی لاج رکھیسی، میݙے ناں دی قدر کریسی، تیکوں داݨے ہی ݙیسی، نال تیݙا عزتاں ہی کریسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت قرآن۔ بابا، اے تصویر گھن گھنو، فرمایا، میرے بیٹے، پہلے تو پیسے نال داݨے ݙیسی، اگر پیسے نال نہ ݙیوے، میݙا ناں چا گھنائے، میݙے ناں دی لاج رکھیسی، خالی نہ ولیسی کہ نبی ہوندا اوہو ہے جیڑھا لکی شے دی خبر ݙیوے۔ نبی دا جیڑھا لغوی معنی ہے، غیب دی خبر ݙیوݨ والا ہے، سارے نبی شان والے۔ نبی کوں پتہ ہا مصر اچ رہݨ والا عام نہیں، ایسا نشانیاں نبی جا ہوندن۔ اللہ اکبر۔ پیغمبر خدا پتریں کوں تیار کیتا ہے۔ فرمایا، ٻچڑے ونڄو شاہی دربار دے اندر۔ علماء تے ڄاݨدن، ایں واسطے انہاں کوں ݙسیندا پیاں، جیڑھی آیت پڑھدا پیاں، ݙوجھی دفعہ جݙاں بھرا بنیامین کوں گھن ڳیا، او آیت پیا پڑھدا، اللہ دے نبی پتر کوں ادب ٻیٹھے سکھیندن، ونڄو تاں کیویں ونڄو۔ پڑھاں چا قرآن، راضی ٻیٹھے وے سارے حضرات؟ اللہ کرے سلامت رہو، آؤ میرے نبی دے دیوانے ہو۔ پیغمبر خدا پتر کوں ادب ٻیٹھے سکھیندن، شاہی دربار دا، ونڄو تاں کیویں ونڄو۔ آؤ سݨو قرآن، تازہ تھیوے ایمان۔ فرمایا، وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب، وادخلوا من أبواب متفرقة۔ اللہ بڑی تلاوت دا ثواب غلام یاسین مرحوم دے روح کوں پہنچاوے، تساں یکے آمین آکھو۔ آئی دھرتی دے غیور مسلمانو، میرے نبی دے دیوانو، اللہ دے پیغمبر دی مقدس ذات، عزت و آبرو والی پاک ذات نے پتر، اللہ دے پروانے، 10 بھرا یوسف علیہ السلام دے، چلدیاں چلدیاں جݙاں مصر دی حدود وچ پہنچن، مصر دے گیٹ دے اندر سنتری ٻیٹھے ہن، چوکیدار ٻیٹھے ہن، جنہاں کوں اساں سیکورٹی گارڈ آہدے ہیں، پہرے ݙیوݨ والے آہدے ہیں۔ او ٻیٹھے ہن، انہاں پرے کنوں ݙٹھا ہے، نبی دے پتر ہن، سوہݨے تاں ݙاڈھے ہن۔ آہدے ٻیٹھے، یارو، اے آوݨ والے جوان شکلوں تاں وݙے امیر گھر دے لڳدن، شکل کنوں تاں وݙے سوہݨے لڳدن، پر لڳدے غربت دے مارے پئے آندن۔ لباس پھٹیا پراݨا ہے، حال فقیر ہے۔ میرے پاک نبی دے دیوانے، رسول اللہ دے صدقے ایمان والے کوں بڑی عزت ملدی ہے۔ مومن جݙاں رزق حلال دی تلاش دی خاطر سفر تے روانہ تھیوے، رزق حلال کماوݨ دی خاطر، بچیں دی خاطر ملک کوں چھوڑے، اس وطن کوں چھوڑے، وطن ݙاڈھا پیارا تھیندے، بندے کوں بڑی تکلیف تھیندی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے پاک نبی دے صدقے جیڑھا رزق حلال کماوݨ ونڄے، قدم قدم تے اللہ برکتاں تے رحمتاں ݙیندا ہے۔ اللہ کرے اے وی رزق حلال کماوݨ دی خاطر سفر کنوں، گھر کنوں بے گھر تھیا، سفر وچ موت آئی۔ اللہ کرے سفر دا صدقہ میݙے پیر حسین دی شہادت والی دھرتی تے پہنچے۔ اللہ کرے، اللہ ذکر پاک نبی دا صدقہ، مولا حسین دے جوان پتر علی اکبر دا صدقہ، غلام یاسین دی قبر کوں جنت دے باغوں چوں باغ بݨاوے۔ میرے پاک نبی دے دیوانے ہو، اللہ دے نبی دے بھرا پہنچن، چوکیداریں روکیا ہے، ناں لکھن، پرچی بݨائی ہے، پرچی بݨا تے نبی دی دربار وچ بھیجی ہے۔ امام غزالی پاک لکھدن، اللہ دا نبی تخت تے ٻیٹھا، جݙاں بھراواں دے ناں دی پرچی آئی ہے، او تہاݙے سامݨے مثال ہے، غلام یاسین دے بھرا ݙیکھ رہے تے صدمہ کتنا ہوندے، پر قربان تھیواں نبی دی عظمت توں۔ اللہ دے نبی جیویں بھراویں دا ناں پڑھیے، درد بھری آواز اچ رنن، اتنا رنن جو وزیریں دی دھاڑی ہن، ایوان دے ٻاہر دیاں دیواراں ہی روندیاں کھڑیاں ہن۔ عجیب جئی کیفیت طاری تھی ڳئی ہے۔ اللہ دے نبی درد بھری آواز اچ رنن۔ وزیر پچھدن، اللہ دا پیغمبر آ، بادشاہ وا، خیر ہووی، ایہو جہے کون مہمان آئے، ایہو جہے کون مسافر آئے؟ اللہ دا ناں پڑھ کے اتنا پئے روندے ہو، اتنا پریشان پئے تھیندے ہو؟ اللہ دے پیغمبر، ݙسیا کون ہے؟ اللہ دے نبی برقعے کوں رو کے ٻیٹھے فرمیندن، فرمیندن، او وزیرو، اڄ روندا ٻیٹھا، اڄ بڑی مدت دے بعد میݙے بھرا آئے کھڑن، اڄ بڑی مدت دے بعد میݙے ویر آئے کھڑن، میݙے ابے دے پتر آئے کھڑن، میݙے او مہربان بھرا آئے کھڑن، جنہاں میکوں کھوجے پیسے دے بدلے ویچا، جنہاں میݙے نال زیادتیاں کیتیاں، جنہاں میکوں کھوہ وچ سٹیا۔ اڄ میݙے او مہربان، توجہ میݙے والے پاسے موجود، بڑی مدت دے بعد میݙے بھرا آئے کھڑن، میݙے ابے دے پتر آئے کھڑن، جنہاں میکوں کھوجے پیسے دے بدلے ویچا ہئی، جنہاں میکوں کھوہ وچ سٹیا، کہیں میکوں تماچا ماریا، کہیں میݙے وال پکڑے، کہیں میکوں دھکا ݙتا۔ ہݨ وزیر پیا آہدن، بادشاہ، اے رووݨ دی ڳالھ تاں نہیں، اڄ تاں تیݙی دربار وچ فقیر بݨ کے آئے کھڑن، اڄ تاں بدلے دا ݙینہہ ہے، اڄ تاں خوش تھیوو، تیݙے در تے فقیر بݨ کے آئے کھڑن، اڄ تاں ہک ہک ڳالھ دا بدلہ گھنݨا ہے۔ وزیر آہدن، بادشاہ، اڄ تاں بدلے گھنݨ دا ݙیہاڑ ہے، روندے کیوں؟ ہک ہک ڳالھ دا بدلہ گھنݨا ہے۔ اللہ دے نبی فرمیندن، آ وزیرا، او اڄ بدلے دا ݙینہہ نہیں، میں بدلے نہیں گھندا، انتقام نہیں گھندا۔ سوہݨا تے کیا کریسو؟ فرمایا، جیویں تساں بھراواں کوں سینے نال لیندو، میں یوسف بھراواں کوں سینے نال لیساں۔ اللہ دے نبی جیڑھا جواب ݙتے، سݨاواں تاں تیݙا ایمان تازہ تھیوے۔ اللہ دے نبی جیڑھا جواب ݙتے، بڑا مٹھا جواب ہے۔ فرمایا، قال لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين۔ فرمایا، مصر دے لوگو، میں بدلے نہ گھنساں، بلکہ بھراویں کوں سینے نال لیساں۔ اڄ مختصر اجازت مل ڳئی ہے۔ قبلہ قاری صاحب، امام غزالی پاک لکھے، جݙاں 10 بھرا اللہ دے نبی دی دربار وچ داخل تھئے، نبی بھراواں دا چہرہ ݙٹھے، انہاں دا لباس ݙٹھے، اکھیں چوں نیر لڑھدے، انہاں دا مولا، میݙے بھرا غربت دے مارے میݙی دربار وچ آئے۔ آپ نے حکم ݙتا، جلدی کرو، انہیں کوں پہلے غسل ہی ݙیواؤ، انہیں کوں نواں لباس ہی پواؤ۔ پتہ نہیں کتنے ݙینہہ دے بکھے سن میݙے بھرا، انہیں کوں اعلیٰ قسم دا کھاݨا کھواؤ۔ سفر دی تھکاوٹ سی، پتہ نہیں غربت دے مارے کتنے ݙینہہ توں کشا کھادی کائنا اس نے۔ جلدی کرو، انہیں کوں کھاݨے کھواؤ، انہیں کوں غسل ݙیواؤ۔ اللہ دے پیغمبر دی مقدس ذات بھراویں کوں غسل ݙیوائے، کھاݨا کھوائے، ریسٹ ہاؤس وچ ٻلہائے۔ سبحان اللہ۔ بھرا آہدے، ہک بھرا آہدا ٻیٹھے، یار، بادشاہ ساݙیاں خدمتاں کروا ریہے۔ لڳدے جو، کیونکہ ہر بندہ اپݨے ضمیر وچ ٻولیندے، جیویں اندر ہووے بندہ اوویں ٻولیندے۔ ہک آہدے، میکوں لڳدے ساکوں ݙیکھ تے بادشاہ سی شام وچوں آئن، وݙے تاجر ہن، انہاں دی خدمت کرو تے وݙا کاروبار کریندے ہوسن۔ ٻئے آکھے، او کائنا کائنا، ساݙے کپڑے دی حال کوں جݙاں ݙٹھے، او آکھے، غربت دے مارے آندے پن، مسافر ہن دور دے، اللہ ڄاݨے شودے کتنے ݙینہہ دے بکھے ہوسن، ساݙے شکلیں کوں ݙٹھس، سوہݨے تاں ݙاڈھے ہن، پر آئے غربت دے مارے ہن، آئے کوئی پردیسی ہن، ایویں کرو، انہاں کوں کھاݨا ہی کھواؤ، انہاں کوں عزت ہی ݙیو۔ لڳدے بادشاہ سی وݙے گھراݨے دا ہے، کوئی لڄپال گھراݨے دا ہے۔ امام غزالی فرماندے، نبی سݨدے۔